لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەندىشىم. ۋەنكې شىركىتىنىڭ مۇدىرىيەت باشلىقى ۋاڭ شى زور ئىسلاھات دەۋرى يېقىن كەلگۈسىدە يېتىپ كېلىدۇ دەپ كۆرسەتتى. يېقىندىن بېرى ۋاڭ شى كۆيۈمچانلار ژۇرنىلى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، جۇڭگونىڭ ۋە چەت ئەللەرنىڭ تەرەققىيات تارىخىنى سېلىشتۇرۇپ، جۇڭگو ھازىر تاڭ ئالدىدىكى قاراڭغۇلۇق پەيتىدە تۇرۇۋاتىدۇ دەپ كۆرسەتتى. زور ئىسلاھات دەۋرى ئالدىمىزدا يېتىپ كېلىدۇ دەپ كۆرسەتتى. زىيارەت جەريانىدا ۋاڭ شى رىم ئىمپېرىيىسىنىڭ ھالاك بولۇش تارىخىنى مىسالغا كەلتۈردى. جۇڭگودا ھازىر يۈز بېرىۋاتقان ئەھۋالنى 2000 يىل بۇرۇنقى رىم ئىمپېرىيىسىنىڭ شۇ ۋاقىتتىكى ئەھۋالىغا سېلىشتۇرغاندا ئوخشاشلىق تەرىپى بار. لېكىن سىياسىي تۈزۈم، دېموكراتىيە، مېتود ۋە ئۇسۇل چارىلەر جەھەتتىن ئېيتقاندا، ۋاقىتتىكى رىم ئىمپېرىيەسى ئازادە ئەركىن ئىدى. بۇنداق ئۇسۇل چارىلەر، مەسىلەن، دېموكراتىيە ۋە سىياسىي تۈزۈم مەسىلىسى جۇڭگو ئەينى ۋاقىتتىكى رىم ئىمپېرىيەسىگە يەتمەيدۇ، دەيدۇ ۋاڭ شى. جۇڭگو 2000 يىل بۇرۇنقى رىمغا يەتمەيدۇ. جۇڭگونىڭ نۆۋەتتە سىياسىي تۈزۈمنى ئورۇنلاشتۇرۇشى رىم دۆلىتىنىڭ شۇ ۋاقىتتىكى تۈزۈملەشتۈرۈشىگە يەتمەيدۇ. دېمەك، بۈگۈنكى جۇڭگونىڭ ئىجتىمائىي سىياسىي تۈزۈمى 2000 يىل بۇرۇنقى رىم ئىمپېرىيەسىنىڭ ئىجتىمائىي سىياسىي تۈزۈمىگە يەتمەيدۇ دەيدۇ. نۆۋەتتىكى دۆلەتلەر ئەھۋالىغا سېلىشتۇرۇشقا تېخىمۇ بولمايدۇ. مەسىلەن، نۆۋەتتىكى دېموكراتىك ئەللەر تۈزۈمىگە، سىياسىي تۈزۈمگە سېلىشتۇرۇشقا جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمىنى تېخىمۇ بولمايدۇ. ۋاڭ شى مۇنداق كۆرسەتتى: ھازىر شەھەرلەشتۈرۈش جەريانىدا جۇڭگونىڭ چېكىنىدىغان يولى قالمىدى. قايتا ماڭىدىغان يولىمۇ قالمىدى. قاياققا مېڭىشنىمۇ بىلمەيدۇ، چېكىنىشنىمۇ بىلمەيدۇ، شەھەرلەشتۈرۈش سىياسىتى بويىچە، دەيدۇ ۋاڭ شى. ئەگەر سەن چېكىنىدۇ، جۇڭگو چېكىنمەكتىن باشقا يول يوق دەيدىغان بولساڭ، دەيدۇ ۋاڭ شى، ئۇنداقتا مەن ساڭا ئېيتىپ بېرەي. بۇ تاڭ ئالدىدىكى قاراڭغۇلۇقتۇر. دېمەك، شەھەرلەشتۈرۈشتىن ئىبارەت بىر مەسىلىدىلا جۇڭگونىڭ يا چېكىنىدىغان يولى قالمىدى، يا قايمۇق ئايلىنىپ ئۆتىدىغان يولى قالمىدى، دېدى. ئەگەر ئۇ چېكىنىدۇ دەيدىغان بولساڭ، دەيدۇ ۋاڭ شى ئەپەندى، ئۇ بولسىمۇ جۇڭگونىڭ ۋەزىيىتى تاڭ ئالدىدىكى قاراڭغۇلۇق ۋەزىيىتىگە ئوخشايدۇ. شۇ پەيتتە تۇرۇۋاتىدۇ، دەيدۇ. ئىسلاھات ئېلىپ بېرىش دەۋرى شۇڭا يېقىنلاپ كېلىۋاتىدۇ جۇڭگوغا. ئۆي ئىمارەت كەسپى بويىچە زور شىركەت قۇرغان ۋەنكې ياكى چوڭ شىركەت ھېسابلانغان ۋەنكې شىركىتى گۇرۇھىنىڭ رەئىسى ۋاڭ شى 2011-يىلدىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرى خارۋارد ئۇنىۋېرسىتېتىدا شەھەر پىلانلاش ۋە شىركەت ئەخلاقى توغرىسىدا بىلىم ئاشۇرغان زات ئىدى.